شما ثابت کنے، مئے پت پیرکوان ٹیما ثابت کنے، بگوشے ما شما، شما ڈی کے مارا مستریں، مئے پت حسابیں نا، عبدالکریم مستریں، مئے پت عمر حسابیں، صحیح ہے نا؟ بگوشے، ادا چشیں کرد بیتا؟ ادا چشیں چیز بیتگ، برو براتا چست کن برکش۔ اے ہرچ کاراں، کئے تحریک ہلاپیں، کئے نہ لوٹے آزاتی؟ ہمے ڈپٹی کمشنر بلوچ، من قسم خدا کہ شمارا کلوزیں، برو سئے سنگ دستا دئیے آزاتی لوٹی۔ ہمے تحصیلدار شمئے براتیں بلوچی، برو قسم پہ خدا قرآن ذریعہ سوگند بدیے، گوشی ما آزاتی لوٹاں، من وت یک الگ و یک وطنے بہ ملی، من پاکستان ہور نباں۔ بلے روئے تو ہمشیا کشے، ثابتی نے، ثبوتی نے، روئے کشے، من جہدکاری آں، تو چی جہدکاری ئے؟ جہدکار ہما ٹیم آتک سوراپا کشگ بیتا۔ جہدکار ہما ٹیم شہیدیں غلام احمد، غلام احمد باریگا چیا مردم نمو، شہیدیں دلجان باریگا چیا مردم نمو، ڈاکٹر خالد باریگا چیا مردم نمو۔ آتک آتک لٹکن دستا کپتا، ہر کسا، ہر کس سرا زہرے کہتے، برو بگیری ڈگارے دے کشی۔ برو کشانی کا گپ کنے، سی تو جہدکار ہلاپ ہے۔ مارا چی بگشاں چہ جہدکار وتی دپا زوال بکنا۔ مارا قسم پہ اللہ ذات، مارا چشن کرا تشی نہ ترسی۔ اگا مارا بترسی، مارا ہما رب گورا بترسی کہ مارا ناپاکیں آپیا پیدائی کتا۔ مئے کشوک، مئے عزت دوک، مئے ذلت دوک، ہما رب جندیں، دگہ ہچ کس نہیں۔ ما اے چیز خلاف نہیں، ما بلوچ قوم خلاف نہیں، ما ظلم خلاف ہیں، ظلم ہے۔ بھائی بد کنے ظلم، یک ظلم، یک اندازی ہستے، قبر مردم جپ یک اندی جنتے۔ او مسلمانان چکا، او ایمان آروکا، نبی سر ایمان آروکے مردما گوش دارے۔ من دینا چو واقف نہ، بلے من یقین ہے، عقیدہ ہستے، یقین ہستے۔ مئے ملائن واز گوش داشتگاں، حدیثی گپ گوش داشتگاں، قرآن دگرا وانتا من گوش داشتگاں، دگرا ترجمان کتگاں من گوش داشتگاں۔ قرآن توکا چی ماننے؟ قرآن توکا تک وپت و واب مانے، وپت و واب تک مانے کہ کجا جاگہ استعمال کا، کجا جاگہ جنے آدمے کا استعمال مکن، تی واسطہ خراب ہے۔ یار چیا گپ نہ جنے حقے نا؟ حقے گپ جنے، گوشی تی پت بینک نے، چیا منی پت بینک نے؟ منی میتگے تئی، تو کہ قاعدہ تو نوابی ہے، سرداری ہے، حاکمی ہے، برو ہمودا وتی ملک آزاد کا نا۔ چیا مئے ملک تو گند کت یلو کو مارا؟ گپ کنے، گوشی پلانی گپ کا۔